ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. قەدىرلىك دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى ئۇيغۇر مۇسۇلمان، ئۇيغۇرچە ئاڭلاپ چۈشىنىدىغان، تەپەككۇر قىلىدىغان قەدىرلىك قېرىنداشلىرىم، ئاللا ھەممىڭلارنىڭكى مۇشۇ ۋاقتى ۋە بۇنىڭدىن كېيىنكى ۋاقتى، بۇ دۇنيالىقى ۋە ئۇ دۇنيالىقىنى، ئىككى دۇنيالىقىنى خەيرلىك قىلسۇن، ئىنشائاللا. شۇ خەيرلىك ئەمەللەرنى قىلىپ، ئۆزۈڭلارنىڭكى جەننىتىگە كىرىشقا نېسىپ قىلسۇن. بۇ دۇنيا ۋە ئۇ دۇنيا جەننىتىڭلارنى ياشاشقا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا نېسىپ قىلسۇن. دېمەك، شۇ جەننىتىمىزدە ياشاش ئۈچۈنمۇ بىزگە توغرا يولنى كۆرسىتىپ بەرگەن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئىگىمىز قۇرئانى كەرىم. يەنى بىز ھازىر قۇرئانى كەرىم رامىزان ئېيى، يەنى قۇرئان ئېيىدا تۇرۇۋاتىمىز. شۇڭلاشقا مۇشۇ ئايدا قۇرئاننى ياخشى ئىدراك قىلىشىمىز، ئۇنى چۈشىنىشىمىز كېرەك، قەدىرلىك قېرىنداشلار. ئاۋاز چىقمىدى دەپتۇ، ئاۋازىم سىناپ باقىلى قېنى. ئاۋازىم چىقىۋاتامدۇ؟ ئەلەيكۇم ئەسسالام. ئوسمان مەمەت قېرىندىشىم. قىلىشىمىز، ئۇنى چۈشىنىشىمىز. ئاۋازىم چىقىپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. ئاۋازىم چىقىۋېتىپتۇ، ئەلھەمدۇلىللا. بۇ ئاۋازىمىزدىن ئايرىمىسۇن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئىگىمىز. باياتىنمۇ دەپ ئۆتتۈم، قەدىرلىك قېرىنداشلار، مۇشۇ بىزنىڭ تەدبىر نەشرىياتى تەرىپىدىن نەشر قىلىنغان ئابدۇۋەلى ئايۇپ قېرىندىشىمىز، ئۇيغۇر تىلى مائارىپچىسى ئابدۇۋەلى ئايۇپ تۈزۈپ چىققان ئانا تىل دەرسلىكىنىڭ ئىككىنچى قىسمى پۈتكۈل دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىغا تارقالغان ئىدى. بۇ ئىشقا مەبلەغ سالغان نەبىجان ئەلا قېرىندىشىمدىنمۇ ئاللا رازى بولسۇن. بۇ كىتاب ھەر قايسى يەرگە تارقالغاندىن كېيىن، نۇرغۇن يەرلەردىن كىتابنىڭ سۈپىتى، تۈزۈلۈشىگە ئالاقىدار ناھايىتى ياخشى ئىنكاسلار كەلدى. ئۇنىڭدىن كېيىن بۇ كىتابنىڭ بىرىنچىسىنى ئېلىپ بەر شۇنى ئۈمىد قىلىمىز. بۇنىڭ ئېلانىنى بىر ئاڭلىۋېتىلى، قەدىرلىك قېرىنداشلار. ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك ئانا تىل سۆيەر ئانىلار، ئانا تىلغا پاسىبان ئاتىلار. ئېلىپبەمىز يېڭىدىن نەشردىن چىقتى. ئېلىپبەدە مۇنداق ئۈچ يېڭىلىق بار. بىرىنچىسى، تۈزگۈچى مۇتەخەسسىس بىلەن ئۆتكۈچى ئوقۇتقۇچىنىڭ نۇقتىسى بىرلەشتۈرۈلۈپ، ئوقۇغۇچىلارغا ئەڭ ياخشى ئۆگىنىش ئۇسۇلىنى تەقدىم قىلدىم. بۇ قېتىم ھەرپلەرنىڭ بىز مېغىزلىق شەكلىدىن باشلاپ ئۆگىتىپ، بالىلىرىمىزغا ئەڭ قولايلىق ئۆگىنىش ئۇسۇلىنى قىلدىم. ئۈچىنچىسى، بۇرۇنقى ئېلىپبەلەر تۈزۈلگەنچە مۇرەككەپلىشىپ، ھەرپلەر تۈزۈلگەنچە كۆپىيىپ كەتكەن. بۇ قېتىم ھەرپلەرنىڭ مېغىزلىق شەكلىدىن باشلاپ ئۆگىتىپ، بالىلىرىمىزغا ئېلىپبەنىڭ خۇشاللىقىنى ھېس قىلدۇردۇق. بۇ قېتىمقى ئېلىپبەدە سۆزلەر ئەڭ ئاددىي شەكىل، ئەڭ قىسقا شەكىل ۋە ئەڭ كۆپ قوللىنىلىدىغان شەكىلدە بالىلارغا ئۆگىتىلدى. بۇمۇ بالىلارنىڭ ساۋات چىقىرىشىغا ئەڭ ياخشى بىر ئۈلگە بولغۇسى. رىدا سەنئەتلىك تېلېۋىزىيە ئېلانچىلىقى. قېرىندىشىمىز. Siz yanlış siyaset izliyorsunuz. رازى بولسۇن. ئۇنىڭدىن كېيىن كۇرتلار ۋادىسىدىكى بىر نەرسە چىقىۋاتىدۇ. بۇ قەدىرلىك قېرىنداشلار. مۇسۇلمانلارنىڭ ھازىرقى ھالىنى چۈشەندۈرىدىغان بىر ۋىدېئو. Siz yanlış siyaset izliyorsunuz. Ne gibi? Biz Türkleri 200 yıldır bu kitaptan uzak tutmak için uğraştık. Bütün çabamızın sonunda Türkler içlerine döndüler ve çevresindekilere düşman oldular. Biz bu sayede Arapları yendik. Türklerle birlikte olan Arapları 1000 yıl kim yenebilmiş? Siz onlara yeniden bunu vaat ediyorsunuz. Benim onlara vaat ettiğim Kur'an, Muhammed'e inen kitap değil. Ben onları benim anlattığım dine çağırıyorum. Onların ayetleriyle ama benim yorumlarımla. Ateşle oynuyorsunuz. چۈشەنچىدە، رامىزان دېگەن ۋاقتىمىزدا شۇ يېمەسلىك، ئىچمەسلىك، يەنە باشقا بىر ئىشنى قىلماسلىق دېگەن نېمە كېلىدۇ؟ مانا نېمىگە چېتىپ قويۇپ توققا بالام. شۇڭا رامىزان دېگەن ۋاقتىمىزدا ئەڭ باشتا ئەقلىمىزگە قۇرئانى كەرىم كېلىشى كېرەك، چۈنكى قۇرئانى كەرىم نازىل بولغان بىر ئاي. ئەمدى نەھىل سۈرىسىنىڭكى مەككىدە نازىل بولغان 128 ئايەتنى بىرلىكتە ئۆگىنىپ ئۆتەيلى، قەدىرلىك قېرىنداشلىرىم. يەنە شۇ بىراز نېمىدە، كۆرۈنۈشتە قېتىۋالىدىغان بىر ئەھۋاللار بولۇشى مۇمكىن، ئىمكان بار. مەن ئىچىنى تازىلاپ تەييار قىلدىم مېنى ئايپەدنى، لېكىن يەنىلا ئاشۇنداق بىر ئەھۋال كۆرۈلۈۋاتىدۇ. شۇنداق بولسىمۇ، بىز پىلانىمىز بويىچە ئىشىمىزنى داۋام قىلايلى، قەدىرلىك قېرىنداشلار. نەھىل سۈرىسى مەككىدە نازىل بولغان 128 ئايەت. بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەي مۇشرىكلار، ئاللاھنىڭ ئەمرى كەلدى. ئۇنىڭ تېز كېلىشىنى تەلەپ قىلماڭلار. ئاللا مۇشرىكلار شېرىك قىلغان نەرسىلەردىن پاك ۋە ئۈستۈندۇر. ئاللا ئۆز ئىرادىسى بويىچە خالىغان بەندىلىرىگە پەرىشتىلەر ئارقىلىق ۋەھىي نازىل قىلىپ، ئۇلارنى مەندىن باشقا ھېچ ئىلاھ يوقتۇر، مەندىن قورقۇڭلار دېگەن ھۆكمىنى ئىنسانلارغا بىلدۈرۈشكە بۇيرۇدى. ئاللا ئاسمانلارنى ۋە زېمىننى ھەق بىلەن ياراتتى. ئاللا مۇشرىكلار شېرىك قىلغان نەرسىلەردىن ئۈستۈندۇر. ئاللا ئىنساننى ئۇرۇقلانغان تۇخۇمدىن ياراتتى. ئەمەلىيەت شۇنداق تۇرۇقلۇق، ئۇ بىردىنلا ئاشكارا دۈشمەنگە ئايلاندى. ئاللا تۆگە، كالا، قوي ۋە ئۆچكىلەرنىمۇ ياراتتى. ئۇلاردا سىلەر ئۈچۈن سوغۇقتىن ساقلىغۇچى نەرسىلەر ۋە باشقا نۇرغۇن مەنپەئەتلەر بار. ئۇلارنىڭ گۆشلىرىنى يەيسىلەر. ئۇلارنى كەچتە ئوتلاقتىن ئېلىپ كەلگەن ۋە ئەتىگەندە ئوتلاققا ئېلىپ بارغان چاغلىرىڭلاردا باشقىچە بىر زوق ئالىسىلەر، جېنىم دوستلار. ئۇلار سىلەر ناھايىتى جاپا تارتمىساڭلار بارالمايدىغان يىراق جايلارغا يۈكلىرىڭلارنى توشۇيدۇ. شۈبھىسىزكى، رەببىڭلار ھەقىقەتەن شەپقەتلىكتۇر، مەرھەمەتلىكتۇر. ئاللا ئاتلارنى، قېچىرلارنى، ئېشەكلەرنى سىلەر ئۈچۈن ئۇلاغ ھەمدە زىننەت قىلىپ ياراتتى. ئاللا يەنە سىلەر بىلمەيدىغان نەرسىلەرنى يارىتىدۇ. ئاللا توغرا يولنى كۆرسىتىدۇ، لېكىن بەزىلەر ئۇ يولدىن ئېزىپ كېتىدۇ. ئاللا خالىسا ئىدى، ھەممىڭلارنى توغرا يولنىڭ ئۈستىدە قىلاتتى. ئاللا شۇنداق زاتكى، ئاسماندىن سىلەرگە سۇ چۈشۈرۈپ بەردى. سىلەر ئۇنىڭدىن ئىچىسىلەر، ماللىرىڭلارنى ئوتلىغىلى قويۇۋېتىدىغان ئوتلاقلىرىڭلارمۇ ئۇنىڭدىن ھاسىل بولىدۇ. ئاللا يەنە ئۇ سۇ بىلەن سىلەر ئۈچۈن ئېكىنلەر، زەيتۇنلار، خورمىلار، ئۈزۈملەر ۋە خىلمۇ خىل مېۋىلەرنى ئۆستۈرۈپ بەرمەكتە. شۈبھىسىزكى، بۇنىڭدا تەپەككۇر قىلىدىغان قەۋم ئۈچۈن ئايەت بار. ئاللا كېچە بىلەن كۈندۈزنى، كۈن بىلەن ئاينى سىلەرنىڭ خىزمىتىڭلارغا سېلىپ بەردى. يۇلتۇزلارمۇ ئاللاھنىڭ ئەمرى بىلەن سىلەرنىڭ خىزمىتىڭلارغا بويسۇندۇرۇلماقتا. شۈبھىسىزكى، بۇنىڭدا ئەقلىنى ئىشلىتىدىغان قەۋم ئۈچۈن ئايەتلەر بار. شۇنىڭدەك، ئاللاھ زېمىندا ياراتقان رەڭگارەڭ نەرسىلەرمۇ سىلەرگە خىزمەت قىلماقتا. شۈبھىسىزكى، بۇنىڭدا چۈشىنىدىغان قەۋم ئۈچۈن ئايەت بار. ئاللاھ شۇنداق زاتكى، دېڭىزنىمۇ سىلەرنىڭ خىزمىتىڭلارغا سېلىپ بەردى. ئاللاھ بۇنى، بۇنىڭدىن تازا گۆش يېيىشىڭلار ئۈچۈن، ئۇنىڭدىن تاقايدىغان زىننەت بۇيۇملىرىڭلارنى چىقىرىشىڭلار ئۈچۈن. سەن ئۇنىڭدا سۇنى يېرىپ كېتىۋاتقان كېمىلەرنى كۆرىسەن، ئاللاھنىڭ پەزلىدىن تەلەپ قىلىشىڭلار ئۈچۈن ۋە شۈكۈر قىلىشىڭلار ئۈچۈن قىلدى. بۇ ئارىلىقتا 294-ئىزاھاتنى بېرىپ ئۆتەپتۇ ئۇستاز. بۇنىڭدا تەپەككۇر قىلىدىغان قەۋم ئۈچۈن ئايەتلەر بار دېگەنگە ئۇستاز ئەنەس ئالىم نېمە دەپ ئىزاھات بېرىپتۇ؟ يەنى ئاللاھنىڭ قۇدرىتىگە دالالەت قىلىدىغان دەلىل بار، دەلىل بار دەپتۇ. ئەمدى 268-بەتتە، نەھل سۈرىسىنىڭكى 15-ئايىتىدىن 26-ئايىتىگىچە بولغان مەزمۇننى باركەن بىرگە ئوقۇپ ئۆتىمىز. ئاللاھ تەۋرەپ، سىلەرنى بىئارام قىلماسلىق ئۈچۈن زېمىندا مۇستەھكەم تاغلارنى قويدى. بارىدىغان يېرىڭلارغا بارالىشىڭلار ئۈچۈن ئۆستەڭلار ۋە يوللارنى پەيدا قىلدى. ئاللاھ يەنە نۇرغۇن بەلگىلەرنى ياراتتى. يۇلتۇزلار بىلەنمۇ ئىنسانلار يوللىرىنى تاپىدۇ. يارىتالىغان زات يارىتالمىغان كىشى بىلەن ئوخشاشمۇ؟ يەنىلا چۈشەنمەمسىلەر؟ ئەگەر ئاللاھنىڭ نېمىتىنى سانىغىلى تۇرساڭلار، ئۇنى ساناپ بولالمايسىلەر. شۈبھىسىزكى، ئاللاھ مەغپىرەت قىلغۇچىدۇر، مەرھەمەت قىلغۇچىدۇر. ئاللاھ سىلەرنىڭ ئاشكارا ۋە يوشۇرۇن قىلغان پۈتكۈل ئىشلىرىڭلارنى بىلىدۇ. مۇشرىكلارنىڭ ئاللاھنى قويۇپ دۇئا قىلغان كىشىلىرى ھېچنېمە يارىتالمايدۇ. ئەكسىچە ئۇلار ئۆزلىرى يارىتىلغان كىشىلەردۇر. ئۇلار ئۆلۈكلەردۇر، تىرىكلەر ئەمەستۇر. قاچان قايتا تىرىلىدىغانلىقىنىمۇ ئۇقمايدۇ. سىلەرنىڭ ئىلاھىڭلار يالغۇز بىر ئىلاھتۇر. ئەھۋال مۇشۇنداق تۇرۇقلۇق، ئاخىرەتكە ئىشەنمەيدىغانلارنىڭ قەلبلىرى بۇ ھەقىقەتەنمۇ ئىنكار قىلىدۇ. بۇ ھەقىقەتنىمۇ ئىنكار قىلىدۇ. ئۇلار چوڭچىلىق قىلىدىغان كىشىلەردۇر. شۈبھىسىزكى، ئاللاھ ئۇلارنىڭ يوشۇرۇن ۋە ئاشكارا قىلغان پۈتكۈل ئىشلىرىنى بىلىدۇ. ئاللاھ چوڭچىلىق قىلغۇچىلارنى ھەرگىزمۇ ياخشى كۆرمەيدۇ. ئۇلارغا رەببىڭلار نازىل قىلغان نەرسە نېمە دېيىلسە، بۇرۇنقىلارنىڭ ئەپسانىلىرى دەيدۇ. شۇنىڭ بىلەن ئۇلار قىيامەت كۈنى ھەم ئۆز گۇناھلىرىنىڭ ھەممىسىنى يۇيۇدىدۇ، ھەمدە ئۆزلىرى تەرىپىدىن ھېچبىر ئىلىمگە ئاساسلانماستىن ئازدۇرۇلغان كىشىلەرنىڭ گۇناھلىرىدىنمۇ يۇيۇدىدۇ. ئاگاھ بولۇڭلاركى، ئۇلارنىڭ يۈدۈۋالغان يۈكلىرى نېمە دېگەن يامان. ئۇلاردىن بۇرۇنقىلارمۇ ھىيلە-مىكىر قىلغان ئىدى. لېكىن ئاللاھ ئۇلارنىڭ ھىيلە-مىكىر بىنالىرىنى ئۇللىرىدىن يىقىپ تاشلىدى. تورۇسلا ئۇلارنىڭ ئۈستىگە چۈشتى. بۇ ئازاب ئۇلار ئويلىمىغان يەردىن ئۇلارنىڭ بېشىغا كەلدى. بۇ ئارىلىقتىمۇ ئىزاھات يوقكەن. سۈرە نەھلنىڭكى 27-ئايىتىدىن 34-ئايىتىگىچە بولغان مەزمۇننى 269-بەتتىن، ئەنەس ئالىم ئۇستاز نېمە دەپ تەرجىمە قىپتۇ، بىر ئاڭلاپ باقايلى. ئاندىن ئاللاھ قىيامەت كۈنى ئۇلارنى رەسۋا قىلىدۇ ۋە ئۇلار، سىلەر يولىدا كۈرەش قىلغان شېرىكلىرىم قەيەردە؟ دەيدۇ. ئىلىم بېرىلگەن، بۈگۈن كاپىرلار چوقۇم رەسۋا بولىدۇ ۋە يامان ئاقىۋەتكە قالىدۇ دەيدۇ. ئىلىم بېرىلگەنلەر، بۈگۈن كاپىرلار چوقۇم رەسۋا بولىدۇ ۋە يامان ئاقىۋەتكە قالىدۇ دەيدۇ. ئۇلار ئۆزلىرىگە زۇلۇم قىلىۋاتقاندا پەرىشتىلەر ۋاپات قىلدۇرغان كىشىلەردۇر. ئۇلار ئۆزلىرىگە زۇلۇم قىلىۋاتقاندا پەرىشتىلەر ۋاپات قىلدۇرغان كىشىلەردۇر. ئۇ چاغدا ئۇلار، بىز ھېچ يامانلىق قىلمىغان ئىدۇق دەپ تەسلىم بولىدۇ. ئۇلارغا ئۇنداق ئەمەس، ئاللا قىلمىشىڭلارنى ئوبدان بىلىدۇ. شۇنىڭ ئۈچۈن جەھەننەمنىڭ، بىز ھېچ يامانلىق قىلمىغان ئىدۇق دەپ تەسلىم بولىدۇ. ئۇلارغا ئۇنداق ئەمەس، ئاللا قىلمىشىڭلارنى ئوبدان بىلىدۇ. شۇنىڭ ئۈچۈن جەھەننەمنىڭ ئىشىكلىرىدىن كىرىڭلار، ئۇنىڭ ئىچىدە مەڭگۈ قالىسىلەر دېيىلىدۇ. كىبىرلىك كىشىلەرنىڭ ئورۇنلىشىدىغان يېرى نېمە دېگەن يامان. تەقۋادارلارغا رەببىڭلار نازىل قىلغان نەرسە نېمە دېيىلسە، ياخشىلىق دەيدۇ. ياخشىلىق قىلغۇچىلارغا بۇ دۇنيادا ياخشىلىق بار. ئۇلار ئۈچۈن ئاخىرەت يۇرتى تېخىمۇ ياخشىدۇر. تەقۋادارلارنىڭ يۇرتى نېمە دېگەن ياخشى! ئۇ يۇرت ئەدىن جەننەتلىرىدۇر. ئۇلار ئۇ جەننەتلەرگە كىرىدۇ. ئۇ جەننەتلەرنىڭ ئاستىدىن ئۆستەڭلەر ئېقىپ تۇرىدۇ. ئۇ جەننەتلەردە ئۇلارغا خالىغىنى بار. ئاللا تەقۋادارلارنى مۇشۇنداق مۇكاپاتلايدۇ. ئۇ تەقۋادارلار پاك تۇرغان چاغدا پەرىشتىلەر جانلىرىنى ئالغان كىشىلەردۇر. پەرىشتىلەر ئۇلارغا، سالام سىلەرگە، كىرىڭلار جەننەتكە، چۈنكى سىلەر ئەمەل قىلغان ئىدىڭلار، دەيدۇ. كاپىرلار پەرىشتىلەرنىڭ كېلىشىدىن ياكى رەببىڭنىڭ ئەمرىنىڭ كېلىشىدىن باشقا ھېچنېمىگە ساقلاۋاتمايدۇ. بۇلاردىن ئىلگىرىكىلەرمۇ شۇنداق قىلغان ئىدى. ئاللا ئۇلارغا زۇلۇم قىلمىدى، لېكىن ئۇلار ئۆزلىرىگە ئۆزلىرى زۇلۇم قىلدى. ئاخىرىدا ئۇلارنىڭ قىلمىشلىرى ئۆزلىرىنىڭ باشلىرىغا بالا بولدى ۋە ئۇلارنى ئۆزلىرى مەسخىرە قىلغان نەرسە قورشىۋالدى. بۇ يەردىمۇ ئىزاھات يوق. ئەمدى 270-بەت، سۈرە نەھىلنىڭ 35-ئايىتىدىن 42-ئايىتىنى بىرلىكتە ئوقۇيمىز، قەدىرلىك دوستلىرىم. مۇشرىكلار، ئەگەر ئاللا خالىسا ئىدى، بىز نە بىز، نە ئاتا-بوۋىلىرىمىز ئاللاھتىن باشقا ھېچ نەرسىگە ئىبادەت قىلمىغان بولاتتۇق ۋە ئاللاھقا قارشى ھېچ نەرسىنى ھارام قىلمىغان بولاتتۇق، دېدى. ئۇلاردىن ئىلگىرىكىلەرمۇ شۇنداق قىلىشقان ئىدى. ئەلچىلەرنىڭ بۇنىڭغا قارشى روشەن تەبلىغ قىلىشتىن باشقا ۋەزىپىسى يوق. شۈبھىسىزكى، بىز ھەر ئۈممەتكە بىر ئەلچى ئەۋەتتۇق. ئۇ ئەلچى ئۇلارغا، ئاللاھقا ئىبادەت قىلىڭلار، تاغۇتتىن نېرى تۇرۇڭلار، دېدى. ئاندىن ئۇلارنىڭ بەزىسى ئاللاھنىڭ ھىدايىتىگە ئېرىشتى، بەزىسى ئازغۇنلۇققا لايىل بولدى. يەر يۈزىدە سەير قىلىپ، راستىنى يالغان دېگۈچىلەرنىڭ ئاقىۋىتىنىڭ قانداق بولغانلىقىنى كۆزىتىڭلار. سەن ئۇلارنىڭ توغرا يولغا كېلىشىگە ھېرىس بولساڭمۇ، ئاللا ئۆزى ئازغۇنلۇقتا قويغانلارنى توغرا يولغا كەلتۈرمەيدۇ. ئۇلارنىڭ ياردەمچىلىرىمۇ يوقتۇر. ئۇلار ئاللا بىلەن ئەڭ كۈچلۈك قەسىمىنى قىلىپ تۇرۇپ، ئاللا ئۆلۈكلەرنى ھەرگىزمۇ قايتا تىرىلدۈرمەيدۇ، دەيدۇ. ئۇنداق ئەمەس، چوقۇم تىرىلدۈرىدۇ. بۇ تىرىلدۈرىدۇ. بۇ ئاللانىڭ ۋەدىسى بولۇپ، ئۇ چوقۇم ئەمەلگە ئاشىدۇ. لېكىن سىلەرنىڭ تولىسى بۇنى بىلمەيدۇ. ئاللانىڭ ئۆلۈكلەرنى قايتا تىرىلدۈرۈشى، ئۆزىنىڭ ئۇلار ئىختىلاپ قىلىشقان نەرسىنى ئۇلارغا بايان قىلىشى ۋە كاپىرلارنىڭ ئۆزلىرىنىڭ يالغانچى ئىكەنلىكىنى بىلىشى ئۈچۈندۇر. بىز بىر نەرسىنىڭ بولۇشىنى ئىرادە قىلغان چېغىمىز، ئۇنىڭغا دەيدىغان سۆزىمىز «بول» دېيىشتىن ئىبارەتتۇر. شۇنىڭ بىلەن ئۇ نەرسە بولىدۇ. زۇلۇم قىلىنغاندىن كېيىن، ئاللا يولىدا ھىجرەت قىلغانلارنى دۇنيادا گۈزەل يۇرتلارغا يەرلەشتۈرىمىز. ئۇلارنىڭ ئاخىرەتتە ئالىدىغان مۇكاپاتى تېخىمۇ چوڭدۇر. ئۇلار بۇنى بىلگەن بولسىچۇ، ئۇلار سەۋر قىلغان ۋە رەببىگىلا تەۋەككۈل قىلغان كىشىلەردۇر. بۇ يەردىمۇ، قەدىرلىك قېرىنداشلار، ئىزاھات يوقكەن. بىز 43-ئايەتتىن 54-ئايەتكىچە بولغان مەزمۇننى بىرلىكتە ئۆگىنىپ ئۆتەيلى. سۈرە نەھىل، مەككىدە نازىل بولغان. ئى مۇھەممەد، بىز سەندىن ئىلگىرىمۇ پەقەت ئەرلەرنىلا ئەلچى قىلىپ ئەۋەتكەن ئىدۇق. ئى مەككىلىكلەر، ئەگەر بىلمىسەڭلار، زىكىر ئەھلىدىن سوراپ بېقىڭلار. بىز ئۇ ئەلچىلەرنى مۆجىزىلەر ۋە كىتابلار بىلەن ئەۋەتكەن ئىدۇق. ساڭىمۇ بۇ زىكىرنى نازىل قىلدۇق. بىز بۇنى ئۇ ئىنسانلارغا نازىل قىلىنغان نەرسىنى ئۇلارغا بايان قىلىشىڭ ئۈچۈن ۋە ئۇلارنىڭ تەپەككۇر قىلىشى ئۈچۈن قىلدۇق. پىلانلىق بىر شەكىلدە يامان ئىشلارنى قىلغانلار تۆۋەندىكىلەردىن قورقامدۇ؟ ئاللاھنىڭ يەرگە يۇتقۇزۇۋېتىشتىن ياكى ئۆزلىرىنىڭ ئويلىمىغان يەردىن ئازاب كېلىشىدىن ياكى سەپەردىكى چاغلىرىدا ئازابقا يولۇقۇشتىكى ئۇلار قېچىپ قۇتۇلالمايدۇ. ياكى قورقۇپ تۇرغان چاغلىرىدا ئازابقا يولۇقۇشتىن. لېكىن رەببىڭلار شەپقەتلىكتۇر، مېھرىبان بىلەن مېھرىباندۇر. ئۇلار ئاللا ياراتقان نەرسىلەرگە قاراپ پىكىر قىلمىدىمۇ؟ ئۇ نەرسىلەرنىڭ سايىلىرى ئوڭ تەرەپكە ۋە سول تەرەپكە يۆتكىلىدۇ ۋە بۇ شەكىلدە ئاللاھقا بويۇن ئېگىپ سەجدە قىلىدۇ. ئاسمانلاردىكى ۋە زېمىندىكى بارلىق جانلىقلار ۋە پۈتۈن پەرىشتىلەر ئاللاھقا سەجدە قىلىدۇ. ئۇلار چوڭچىلىق قىلمامدۇ؟ ئۇلار ئۆزلىرىنىڭ ئۈستىدىكى رەببىدىن قورقىدۇ ۋە بۇيرۇلغاننى بىلىدۇ. ئاللاھ مۇنداق دەيدۇ: ئىككى ئىلاھقا چوقۇنماڭلار، شۈبھىسىزكى ئىلاھ يالغۇز بىر ئىلاھتۇر. ئۇنداقتا پەقەت مەندىنلا قورقۇڭلار. ئاسمانلاردىكى ۋە زېمىندىكى بارلىق نەرسىلەرنىڭ ئىگىسى پەقەتلا ئاللاھتۇر. دىنىم ھەر دائىم ئۇنىڭدۇر. شۇنداق تۇرۇقلۇق سىلەر يەنىلا ئاللاھتىن غەيرىدىن قورقمامسىلەر؟ قورقامسىلەر؟ ئاللاھتىن غەيرىدىن قورقامسىلەر؟ سىلەردىكى ھەر نېمەت ئاللاھتىندۇر. يەنە تېخى قىيىنچىلىققا ئۇچرىساڭلار، ئاللاھقا ئىلتىجا قىلىسىلەر. لېكىن ئاللا سىلەرنى ئۇ قىيىنچىلىقتىن قۇتقۇزۇپ قويسا، سىلەردىن بىر بۆلەك كىشى دەرھال رەببىگە شېرىك كەلتۈرىدۇ. بۇ يەردىمۇ بىر ئىزاھات بارمىكىن، بىر قاراپ باقايلى، قەدىرلىك قېرىنداشلار. ئىزاھات، 296-ئىزاھاتنى، ئاسمانلاردىكى ۋە زېمىندىكى بارلىق نەرسىلەرنىڭ ئىگىسى پەقەتلا ئاللاھتۇر، دىنمۇ ھەر دائىم ئۇنىڭدۇر، دېگەنگە بىر قاراپ باقايلى. دىن ئۇنىڭمىكەن ياكى بىزنىڭمىكەن؟ 296-ئىزاھاتتا، يەنى شەرتسىز ئىتائەت داۋاملىق ئاللاھقىلا قىلىنىشى لازىم دېگەن مەزمۇنكەن، قەدىرلىك قېرىنداشلىرىم. ئۇلار، 272-بەتتە بۇ سۈرىنىڭكى 100، قېنى، بۇ نەھىل سۈرىسى 100 نەچچە ئايەتتى، قەدىرلىك قېرىنداشلار؟ 128 ئايەتنىڭكى 55-ئايىتىدىن 64-ئايىتىگىچە بولغۇچە مەزمۇننى بىرلىكتە ئۆگىنىپ ئۆتىمىز. ئۇلار بەرگەن نېمەتلىرىمىزگە قارشى تۇزكورلۇق قىلىش ئۈچۈن شۇنداق قىلىدۇ. ھازىرچە كۆڭۈل ئېچىپ تۇرۇڭلار. يېقىندا بىلىپ قالىسىلەر. ئۇلار يەنە بىز بەرگەن رىزىقتىن ئۆزلىرى بىلمەيدىغان ئويدۇرما ئىلاھلارغا نېسىۋە ئايرىيدۇ. ئاللاھ بىلەن قەسەمكى، سىلەر بۇ بۆھتانلىرىڭلارنىڭ ھېسابىنى بېرىسىلەر. ئۇلار يەنە قىزلارنى ئاللاھقا ئايرىيدۇ. ئاللاھ بۇنىڭدىن پاكتۇر. ئۆزلىرى ئارزۇ قىلىدىغان ئوغۇللارنى ئۆزلىرىگە ئايرىيدۇ. ئۇلارنىڭ بىرىگە قىز بالا بىلەن خۇش خەۋەر يەتكۈزۈلسە، ئاچچىقىدىن يۈزى قاپقارا بولۇپ كېتىدۇ. ئۇ كەلگەن بۇ يامان خەۋەر تۈپەيلى تونۇش-بىلىشلىرىگە كۆرۈنمەسلىككە تىرىشىدۇ. ئۇنى نومۇسقا چىداپ باقايمۇ ياكى كۆمۈۋېتەيمۇ دەپ ئويلايدۇ. ئاگاھ بولۇڭلاركى، ئۇلارنىڭ بۇ ھۆكمى نېمە دېگەن يامان. ئاخىرەتكە ئىشەنمەيدىغانلارنىڭ ئەنە شۇنداق يامان سۈپەتلىرى بار. ئەڭ ئۇلۇغ سۈپەت ئاللاھنىڭدۇر. ئاللاھ غالىب كەلگۈچىدۇر، ھېكمەت بىلەن ئىش قىلغۇچىدۇر. ئەگەر ئاللاھ ئىنسانلارنى قىلغان زۇلۇملىرى تۈپەيلىدىن جازالايدىغان بولسا ئىدى، يەر يۈزىدە ھېچبىر جانلىق قويمىغان بولاتتى. لېكىن ئاللاھ ئۇلارنى بەلگىلەنگەن مۇددەتنىڭ ئاخىرىغا قەدەر كېچىكتۈرىدۇ. ئۇلارنىڭ مۇددىتى توشقاندا، ئۇلار ئۇنى قىلچىلىك ئىلگىرى-كېيىن قىلالمايدۇ. ئۇلار ئۆزلىرى يامان كۆرىدىغان نەرسىنى ئاللاھقا مەنسۇپ قىلىدۇ. بۇنىڭغا قارىماي تېخى ئەڭ ياخشى ئاقىۋەت بىزنىڭ بولىدۇ دەپ بىلجىرلايدۇ. شۈبھىسىزكى، دوزاخ ئوتى ئۇلارنىڭ بولىدۇ. ئۇلار ئۇ ئوتقا تۇنجى قېتىم تاشلىنىدىغان كىشىلەردۇر. ئاللا بىلەن قەسەمكى، بىز سەندىن ئىلگىرىكى ئۈممەتلەرگىمۇ ئەلچى ئەۋەتكەن ئىدۇق. ئۇ ئۈممەتلەر شەيتاننىڭ سۆزلىرىگە ئالدىنىپ، ئۆز قىلمىشلىرىنى چىرايلىق كۆرگەن ئىدى. بۈگۈن ئۇ شەيتان مانا بۇلارنىڭ دوستىدۇر. ئۇلار ئۈچۈن ئەلەملىك ئازاب بار. بىزنىڭ ساڭا بۇ كىتابنى نازىل قىلىشىمىز ئۇلارغا ئىختىلاپ قىلىشقان نەرسىلەرنى بايان قىلىپ بېرىشىڭ ئۈچۈندۇر. ھەمدە بۇ كىتابنىڭ ئىمان ئېيتقان بىر قەۋمگە ھىدايەت ۋە رەھمەت بولۇشى ئۈچۈندۇر، خالاس. بۇ بەتتە، قەدىرلىك قېرىنداشلار، بۇ ئارىلىقتا ئۇستاز 299، 98-ئىزاھاتلارنى، 97-ئىزاھاتلارنى بېرىپتۇ. 58-ئايىتىدە ئۇلارنىڭ بىرىگە قىز بالا بىلەن خۇش خەۋەر يەتكۈزۈلسە دېگەن 297-ئىزاھاتقا قارايلى. يەنى بىر قىزىڭىز تۇغۇلدى دەپ خۇش خەۋەر بېرىلسە. ئۇنىڭدىن كېيىن ئۇلار ئۆزلىرى يامان كۆرىدىغان نەرسىنى ئاللاھقا مەنسۇپ قىلىدۇ دېگەننى نېمە دەپتۇ؟ 298دە. يەنى ئۇلار، پەرىشتىلەر ئۇلارنىڭ قىزلىرى دەپ قارايدۇ، لېكىن ئۆزلىرىنىڭ قىز پەرزەنتلىرى بولۇشىنى ئەسلا خالىمايدۇ. 299-ئىزاھاتتا، ئۇ ئۈممەتلەر شەيتاننىڭ سۆزلىرىگە ئايلىنىپ، ئۆز قىلمىشلىرىنى چىرايلىق كۆرگەن ئىدى. بۈگۈن ئۇ شەيتان مانا بۇلارنىڭ دوستىدۇر. ئۇلار ئۈچۈن ئەلەملىك ئازاب بار. 200، يەنى مەككە مۇشرىكلىرىنىڭ دەپ ئىزاھات بېرىپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. 273-بەتتە، نەھل سۈرىسىنىڭكى 65-ئايىتىدىن 72-ئايىتىگىچە بولغان مەزمۇن باركەن، بىرلىكتە ئۆگىنىپ ئۆتەيلى. ئاللا ئاسماندىن سۇ چۈشۈرۈپ، ئۇنىڭ بىلەن ئۆلۈك تۇپراققا ھايات بەرمەكتىدۇر. شۈبھىسىزكى، بۇنىڭدا قۇلاق سالىدىغان قەۋم ئۈچۈن ئايەتلەر بار. ئايەت بار. شۈبھىسىزكى، تۆگە، كالا، قوي ۋە ئۆچكىلەردە سىلەر ئۈچۈن ئىبرەت بار. سىلەرنى ئۇ ھايۋانلارنىڭ قورساقلىرىدىكى نەرسىلەرنىڭ بىر قىسمى بىلەن سۇغۇرىمىز. ئۇ ھايۋانلارنىڭ ئاشقازىنىدىكى ئوزۇقلار بىلەن قاننىڭ ئارىسىدىن كېلىدىغان، ئىچكەنلەرنىڭ گاللىرىدىن سىلىق ئۆتۈپ كېتىدىغان ساپ سۈتتۇر. سىلەر خورمىلاردىن ۋە ئۈزۈملەردىن مەست قىلغۇچى ئىچىملىك ۋە ياخشى رىزىق ياسايسىلەر. شۈبھىسىزكى، ئۇنىڭدا ئەقلىنى ئىشلىتىدىغان قەۋم ئۈچۈن ئايەت بار. رەببىڭ ھەسەل ھەرىلىرىگە مۇنداق ۋەھىي قىلدى: تاغلاردا، ئورمانلىقلاردا ۋە ئىنسانلار تەييارلىغان ساندۇقلاردا ئۆزۈڭلار ئۈچۈن ئۆيلەر ياساڭلار. ئاندىن كېيىن مېۋىلەرنىڭ ھەممىسىدىن يەڭلار، ئاندىن رەببىڭلار سىلەرگە بويسۇندۇرۇپ بەرگەن يوللاردا مېڭىڭلار. ئۇلارنىڭ قورساقلىرىدىن ھەر خىل رەڭدە ئىچىملىك چىقىدۇ. ئۇ ئىچىملىك ئىنسانلارغا شىپا بولىدۇ. شۈبھىسىزكى، بۇنىڭغا تەپەككۇر قىلىدىغان قەۋم ئۈچۈن ئايەت بار. سىلەرنى ئاللا ياراتتى، ئاللا ياراتتى. ئاندىن كېيىن سىلەرنى يەنە ئاللا ئۆلتۈرىدۇ. سىلەردىن بەزىلەر ئۆمرىنىڭ ئەڭ ناچار ھالىتىگە قايتۇرۇلىدۇ. شۇنىڭ بىلەن ئۇلار بىلگەنلىرىنى بىلمەيدىغان بولۇپ قالىدۇ. شۈبھىسىزكى، ئاللا بىلگۈچىدۇر، قادىردۇر. ئاللا بەزىلىرىڭلارغا كۆپ، بەزىلىرىڭلارغا ئاز رىزىق بەردى. كۆپ رىزىق بېرىلگەنلەر ئۆزلىرىنىڭ رىزقىنى قول ئاستىدىكىلەرگە بېرىپ، ئۇلارنى رىزىقتا ئۆزلىرى بىلەن ئوخشاش قىلمايدۇ. شۇنداققۇ؟ ئۇلار يەنىلا ئاللانىڭ نېمىتىنى ئىنكار قىلامدۇ؟ ئاللا بەزىلىرىڭلارغا كۆپ، بەزىلىرىڭلارغا ئاز رىزىق بەردى. كۆپ رىزىق بېرىلگەنلەر ئۆزلىرىنىڭ رىزقىنى قول ئاستىدىكىلەرگە بېرىپ، ئۇلارنى بىر رىزىقتا ئۆزلىرى بىلەن ئوخشاش قىلمايدۇ. شۇنداققۇ؟ توختاپ تۇرۇڭ، قايتا ئوقۇيلى. ئاللا بەزىلىرىڭلارغا كۆپ، بەزىلىرىڭلارغا ئاز رىزىق بەردى. كۆپ رىزىق بېرىلگەنلەر ئۆزلىرىنىڭ رىزقىنى قول ئاستىدىكىلەرگە بېرىپ، ئۇلارنى رىزىقتا ئۆزلىرى بىلەن ئوخشاش قىلمايدۇ. شۇنداققۇ؟ ئۇلار يەنىلا ئاللانىڭ نېمىتىنى ئىنكار قىلامدۇ؟ ئاللا سىلەرگە ئۆزۈڭلاردىن جۈپتىلەرنى يارىتىپ بەردى. جۈپتىلىرىڭلاردىن سىلەرگە بالىلار ۋە نەۋرىلەرنى يارىتىپ بەردى. سىلەرگە پاك رىزىقلارنى بەردى. ئۇلار يەنىلا باتىلغا ئىشىنىپ، ئاللانىڭ نېمىتىگە تۇزكورلۇق قىلامدۇ؟ دەپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. بۇ يەردە ئىزاھات يوق ئىكەن، ئاساسەن ئوچۇق. ئايەتلەر ئىنشائاللا قايتا-قايتا ئوقۇپ تۇرساق بىزگە پايدا بېرىدىغان. ئەمدى نەھىل سۈرىسىنىڭكى 73-ئايىتىدىن 87-بېتىگىچە بولغان ئايەتلەرنى بىرلىكتە ئۆگىنىمىز. يەنى قولۇمدىكى بۇ ئەنەس ئالىم ئۇستازنىڭكى 14 يىللىق ئەمگەك نەتىجىسى، قەدىرلىك قېرىنداشلار. قۇرئان كەرىم ۋە ئىزاھلىق تەرجىمىسى. ئۇلار ئاللاھنى قويۇپ، ئۆزلىرىگە ئاسمانلاردىن ۋە زېمىنلاردىن ۋە زېمىندىن ھېچ رىزىق بېرەلمەيدىغان ۋە بۇنداق قىلىشقا ھەرگىزمۇ كۈچى يەتمەيدىغان ئويدۇرما ئىلاھلارغا ئىبادەت قىلىدۇ. ئاللاھقا ھېچ نەرسىنى ئوخشاتماڭلار، چۈنكى ئاللاھ بىلىدۇ، سىلەر بىلمەيسىلەر. ئاللاھ باشقىلارنىڭ مېلى ھېسابلىنىدىغان ۋە ھېچ نەرسىگە كۈچى يەتمەيدىغان بىر قۇل بىلەن ئۆزى تەرىپىدىن ياخشى رىزىق بېرىلگەن ھەم ئۇ رىزىقتىن يوشۇرۇن ۋە ئاشكارا چىقىم قىلالايدىغان ھۆر بىر كىشىنى مىسال قىلدى. بۇلار ئوخشاش بولامدۇ؟ ئاللاھقا ھەمدۇ سانالار بولسۇن، بەلكى ئۇلارنىڭ كۆپىنچىسى بىلمەيدۇ. ئاللاھ يەنە ئىككى كىشىنى مىسال ئالدى. بۇلاردىن بىرى سۆزلەش قابىلىيىتىگە ئىگە بولمىغان، ھېچ ئىشقا قولى كەلمەيدىغان، خوجايىنغا يۈك بولۇپ قالغان، خوجايىنى قەيەرگە ئەۋەتسە بىرەر ئىش بېجىرەلمەيدىغان كىشىدۇر. بۇنداق كىشى ئىنسانلارنى ئادىل بولۇشقا بۇيرۇيدىغان ۋە توغرا يولدا ئالغا ئىلگىرىلەۋاتقان كىشى بىلەن ئوخشاش بولالامدۇ؟ ئاسمانلارنىڭ ۋە زېمىننىڭ غەيبىنى پەقەتلا ئاللاھ بىلىدۇ. قىيامەتنىڭ قايىم بولۇشى پەقەت كۆزنى يۇمۇپ ئېچىشقىلا ئوخشاش ياكى ئۇنىڭدىنمۇ يېقىندۇر. شۈبھىسىزكى، ئاللاھ ھەر نەرسىگە قادىردۇر، قەدىرلىك دوستلار. ئاللاھ سىلەرنى ئانىلىرىڭلارنىڭ قورساقلىرىدىن چىقاردى. سىلەرگە ئۇ چاغدا ھېچ نەرسە، ئاللاھ سىلەرنى ئانىلىرىڭلارنىڭ قورساقلىرىدىن چىقاردى. سىلەر ئۇ چاغدا ھېچ نەرسە بىلمەيتتىڭلار. سىلەر ئۈچۈن قۇلاق، كۆز ۋە دىللارنى بار قىلدى. ئۇلار ھاۋادا ئۇچۇش ئىمكانىيىتى، ئۇلار ھاۋادا ئۇچۇش ئىمكانىيىتى بېرىلگەن ئۇچار قاناتلارنى كۆرمەمدۇ؟ ئۇلارنىڭ ھاۋا بوشلۇقىدا پەقەت ئاللاھ تۇتۇپ تۇرىدۇ. شۈبھىسىزكى، بۇنىڭدا ئىشىنىدىغان قەۋم ئۈچۈن ئايەتلەر بار، دەپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. بۇ يەردە باشقا بىر ئىزاھات كېرەك بولغان مەزمۇن كۆرۈنمىگەن ئوخشايدۇ. يەنى ئىزاھات بەرمىسىمۇ ياخشى چۈشەنگىلى بولىدىغان دېگەن دەپ چۈشەنسەكمۇ بولىدۇ. 275-بەتتە مەككىدە نازىل بولغان نەھىل سۈرىسىنىڭ 80-ئايىتىدىن 87-ئايىتىگىچە بولغان مەزمۇن باركەن، قېنى بىرلىكتە ئۆگىنىپ ئۆتەيلى، قەدىرلىك دوستلار. ئاللاھ ئۆيلىرىڭلارنى سىلەرگە بىر ئارامگاھ قىلىپ بەردى. ئاللاھ سىلەرگە تۆگە، كالا، قوي ۋە ئۆچكىلەرنىڭ تېرىلىرىدىن كۆچكەن ۋە تۇرغان كۈنلىرىڭلاردا ئېلىپ مېڭىشىڭلارغا ئەپلىك ئۆيلەرنى قىلىپ بەردى. ئاللاھ يەنە سىلەرگە ئۇ ماللارنىڭ يۇڭلىرىدىن، تىۋىتلىرىدىن ۋە چۇپۇلىرىدىن كىيىم-كېچەكلەر ۋە بىر مۇددەتكىچە چىدايدىغان ئۆي سەرەمجانلىرىنى قىلىپ بەردى. ئاللاھ يەنە سىلەرگە ئۇ ماللاردىن يۇڭلىرىدىن، تىۋىتلىرىدىن ۋە چۇپۇرلىرىدىن كىيىم-كېچەكلەر ۋە بىر مۇددەتكە چىدايدىغان ئۆي سەرەمجانلىرىنى قىلىپ بەردى. ئاللاھ ئۆزى ياراتقان نەرسىلەرنىڭ بىر قىسمىدا سىلەر ئۈچۈن سايىلارنى قىلىپ بەردى. تاغلارنىڭ بىر قىسمىدا سىلەر ئۈچۈن ئۇۋىلارنى قىلىپ بەردى. ئەنە سىلەر ئۈچۈن سىلەرنى ئىسسىقتىن ساقلايدىغان كىيىملەرنى ۋە سىلەرنى ئۇرۇشتا ساقلايدىغان كىيىملەرنى قىلىپ بەردى. ئاللاھ سىلەرگە نېمىتىنى ئەنە شۇنداق تاماملايدۇ. تەسلىم بولغايسىلەر. ئەگەر ئۇلار بۇنچە نېمەتلەرگە قارىماي يەنىلا يۈز ئۆرۈسە، سەن جاۋابكار ئەمەس. چۈنكى سېنىڭ روشەن تەبلىغ قىلىشتىن باشقا ۋەزىپەڭ يوق. ئۇلار ئاللاھنىڭ نېمىتىنى تونۇيدۇ، ئاندىن ئۇنى ئىنكار قىلىدۇ. ئۇلارنىڭ تولىسى تۇزكوردۇر. بىر كۈن كېلىدۇ، بىز ھەر ئۈممەتتىن بىر شاھىت چىقىرىمىز كاپىرلارغا ئۆزرە ئېيتىشلىرى ئۈچۈن رۇخسەتمۇ بېرىلمەيدۇ، ئۆزرە ئېيتىشلىرى ئۈچۈنمۇ تال قىلىنمايدۇ. زالىملار ئازابنى كۆرگەن چاغدا ئۇلاردىن ئازاب يېنىكلىتىلمەيدۇ ۋە ئۇلارغا مۆھلەت بېرىلمەيدۇ. مۇشرىكلار ئۆزلىرىنىڭ ئاللاھقا كەلتۈرگەن شېرىكلىرىنى كۆرگەندە، رەببىمىز، ئەنە شۇلار بىزنىڭ سېنى قويۇپ دۇئا قىلغان كىشىلىرىمىزدۇر، دەيدۇ. ئۇ شېرىكلەر بولسا بۇ مۇشرىكلارغا رەددىيە بېرىپ، سىلەر ھەقىقەتەن يالغانچىلار، دەيدۇ. ئۇ كۈنى ئۇلار ئاللاھقا تەسلىم بولۇپ، ئويدۇرغان ئىلاھلىرى ئۇلارنى تاشلىۋېتىدۇ، دەپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. بۇ يەردىمۇ باشقا بىر ئىزاھاتنى كۆرمىدىم. قەدىرلىك قېرىنداشلار، داۋامىنى ئوقۇيمىز. 276-بەت، 88-ئايەتتىن 93-ئايەتكىچە بولغان مەزمۇن. بىزنى كاپىر بولغان ۋە ئىنسانلارنى ئاللاھنىڭ يولىدىن توسقانلارنىڭ ئازابىنى قاتمۇقات، بىز كاپىر بولغان ۋە ئىنسانلارنى ئاللاھنىڭ يولىدىن توسقانلارنىڭ ئازابىنى قاتمۇقات ئارتتۇرىمىز، چۈنكى ئۇلار بۇزغۇنچىلىق قىلغان. 88-ئايەتتىن 93-ئايەتكىچە ئوقۇيمىز. بىر كۈن كېلىدۇ، ھەر ئۈممەتكە ئۆز ئىچىدىن ئۆزلىرىگە قارشى بىر شاھىت چىقىرىمىز. سېنىمۇ تەبلىغىڭ يەتكەنلەرگە قارشى شاھىت قىلىپ كەلتۈرىمىز. بىز ساڭا ھەر نەرسىنى ئېنىق بايان قىلىپ بېرىدىغان، ئاللاھقا تەسلىم بولغۇچىلارغا ھىدايەتنىڭ، رەھمەتنىڭ ۋە خۇش خەۋەرنىڭ دەل ئۆزى بولغان بۇ كىتابنى نازىل قىلدۇق. شۈبھىسىزكى، ئاللا ئادىل بولۇشقا، ياخشىلىق قىلىشقا ۋە ئۇرۇق-تۇغقانلارغا ياردەم قىلىشقا بۇيرۇيدۇ. ھاياسىزلىقتىن، يامانلىقتىن ۋە ناھەقچىلىكتىن توسىدۇ. ئاللا سىلەرگە نەسىھەت قىلىدۇ، ئېسىڭلاردا تۇتۇپ ئەمەل قىلغايسىلەر. ئاللا بىلەن قەسەم، ئاللا بىلەن ئەھدىلەشسەڭلار، ئەھدىڭلارغا ۋاپا قىلىڭلار. ئاللاھنى ئۆزلىرىڭلارغا گۇۋاھچى قىلىپ تۇرۇپ، مۇستەھكەملىگەن قەسەملىرىڭلارنى بۇزماڭلار. ئاللا قىلمىشىڭلارنى بىلىپ تۇرىدۇ. يىپىنى پىششىق ئېگىرىپ بولۇپ، چۆرۈۋەتكەن خوتۇندەك بولماڭلار. يەنى بىر ئۈممەتنىڭ يەنە بىر ئۈممەتتىن ئۈستۈن بولغانلىقىغا قاراپ، قەسەملىرىڭلار خۇددى بىر-بىرىڭلارنى ئالدىماڭلار. شۈبھىسىزكى، ئاللا سىلەرنى بۇنىڭ بىلەن ئىمتىھان قىلىدۇ. ئاللا سىلەر ئىختىلاپ قىلىشقان نەرسىلەرنى قىيامەت كۈنى سىلەرگە ئېنىق بايان قىلىپ بېرىدۇ. ئەگەر ئاللا خالىسا ئىدى، سىلەرنى بىر ئۈممەت، بىر ئۈممەت قىلاتتى. لېكىن ئاللا خالىغان كىشىنى ئازدۇرىدۇ. خالىغان كىشىنى توغرا يولغا كەلتۈرىدۇ. سىلەر قىلمىشىڭلاردىن سورىلىسىلەر. بۇ يەردىمۇ بىر ئىزاھات يوقكەن، قەدىرلىك قېرىنداشلار. 94-ئايىتىدىن 102-ئايىتىگىچە بولغان مەزمۇننى بىرگە ئوقۇيمىز. بۇ ئەنەس ئالىم ئۇستازنىڭكى ئىزاھلىق تەرجىمىسىدىن. بىر-بىرىڭلارنى ئالداش ئۈچۈن قەسەم ئىچمەڭلار. بولمىسا يەرگە مۇستەھكەم دەسسەپ تۇرغان قەدىمىڭلار تېيىلىپ كېتىدۇ. ئىنسانلارنى ئاللاھنىڭ يولىدىن توسقانلىقىڭلار ئۈچۈن بېشىڭلارغا يامانلىق كېلىدۇ. ئاندىن چوڭ ئازابقا دۇچار بولىسىلەر. ئاللاھقا بەرگەن ئەھدىڭلارنى ئاز بىر مەنپەئەت بەدىلىگە سېتىۋەتمەڭلار. ئەگەر بىلسەڭلار، ئاخىرەتتە ئاللاھ بېرىدىغان مۇكاپات سىلەر ئۈچۈن ھەقىقەتەن ياخشىدۇر. سىلەرنىڭ ئىلكىڭلاردىكى نەرسىلەر تۈگەيدۇ. ئاللاھنىڭ ھۇزۇرىدىكى نەرسىلەر تۈگىمەيدۇ. بىز سەۋر قىلغۇچىلارنى ئەمەللىرىنىڭ ئەڭ ياخشىسىنى ئاساس قىلىپ تۇرۇپ مۇكاپاتلايمىز. ئەر بولسۇن ياكى ئايال بولسۇن، كىم مۆمىن بولغان ھالدا ياخشى ئىش قىلىدىكەن، بىز ئۇنى ئوبدان ياشىتىمىز. ئۇلارنىڭ ئەڭ ياخشىسىنى ئاساس قىلىپ تۇرۇپ مۇكاپاتلايمىز. قۇرئان ئوقۇيدىغان چېغىڭدا تاش ئېتىلغۇچى شەيتاندىن ئاللاھقا سېغىن. چۈنكى رەببىگە سېغىنغان مۆمىنلارغا شەيتاننىڭ ھەرگىزمۇ كۈچى يەتمەيدۇ. ئۇنىڭ ئۈچۈن ئۇنىڭ كۈچى پەقەت ئۆزلىرىنىڭ دوستلىرى بىلەن مۇشرىكلارغا يېتىدۇ. بىز بىر ئايەتنى يەنە بىر ئايەتكە ئالماشتۇرغاندا، ئاللا ئۆزىنىڭ نازىل قىلىدىغان ئايەتلىرىنى ئوبدان بىلىدۇ. ئۇ مۇشرىكلارغا ساڭا شۈبھىسىزكى سەن بىر ئويدۇرمىچىسەن دېيىشتى. ئۇنداق ئەمەس. ئۇلارنىڭ تولىسى بىلمەيدۇ. ئى مۇھەممەد، ئۇلارغا ئۇنى رەببىڭ تەرىپىدىن جىبرىئىلنىڭ ھەق بىلەن نازىل قىلغانلىقىنى، مەقسەتنىڭ مۆمىنلەرنىڭ ئىمانىنى كۈچەيتىش، ئاللاھقا تەسلىم بولغۇچىلارغا توغرا يولنى كۆرسىتىش ۋە خۇش خەۋەر يەتكۈزۈش ئىكەنلىكىنى ئېيتقىن. 278-بەتتە، قەدىرلىك قېرىنداشلار، سۈرە نەھلنىڭكى 103-ئايىتىدىن 110-ئايىتىگىچە بولغان مەزمۇن باركەن، بىرلىكتە ئۆگىنىپ ئۆتىمىز. شۈبھىسىزكى، بىز ئۇلارنىڭ بۇ قۇرئاننى مۇھەممەدكە بىر ئىنسان ئۆگىتىدۇ دېگەنلىكىنى بىلىپ تۇرۇۋاتىمىز. ئۇلار مۇھەممەدنىڭ ئوقۇتقۇچىسى دەپ كۆرسەتكەن كىشىنىڭ تىلى ئەجەمچىدۇر. قۇرئان بولسا روشەن ئەرەبچىدۇر. ئاللاھنىڭ ئايەتلىرىگە ئىشەنمەيدىغانلارنى ئاللاھ ھەرگىزمۇ توغرا يولغا كەلتۈرمەيدۇ. ئۇلارغا ئەلەملىك ئازاب بار. يالغاننى پەقەت ئاللاھنىڭ ئايەتلىرىگە ئىشەنمەيدىغان كىشىلەرلا توقۇيدۇ. ئەنە شۇلار ھەقىقەتەن يالغانچىلاردۇر. ئىمان ئېيتقاندىن كېيىن ئاللاھقا كاپىر بولۇپ، قەلبى ئىمان بىلەن مۇستەھكەم تۇرۇپ زورلانغانلار مۇستەسنا، كۆڭلىنى كاپىرلىققا ئاچقانلارغا ئاللاھ تەرىپىدىن غەزەپ ياغىدۇ ھەمدە ئۇلار چوڭ بىر ئازابقا دۇچار بولىدۇ. بۇ ئۇلارنىڭ دۇنيا ھاياتىنى ئاخىرەت ھاياتىدىن ئۈستۈن كۆرگەنلىكى ۋە ئاللاھنىڭ كاپىر قەۋمنى توغرا يولغا كەلتۈرمەيدىغانلىقى ئۈچۈندۇر. ئەنە شۇلار ئاللاھ قەلبلىرىنى، قۇلاقلىرىنى ۋە كۆزلىرىنى پېچەتلىۋەتكەن كىشىلەردۇر. ئەنە شۇلار غالىبلاردۇر. شۈبھىسىزكى، ئۇلار ئاخىرەتتە پۈتۈنلەي زىيان تارتقۇچىلاردۇر. بۇلاردىن كېيىن شۇنى بىلگىنكى، رەببىڭ ئەزىيەتلەرگە دۇچ كەلگەندىن كېيىن ھىجرەت قىلغان، ئاندىن جىھاد قىلغان ۋە سەۋر قىلغانلارنىڭ ياردەمچىسىدۇر. رەببىڭ بۇ ياخشىلىقلاردىن كېيىن ئۇلارغا مەغپىرەت قىلغۇچىدۇر، مەرھەمەت قىلغۇچىدۇر، قەدىرلىك دوستلار. بۇ يەردىمۇ باشقا بىر ئىزاھات يوقكەن. ئەمدى 111-ئايەتتىن 118-ئايەتكىچە، ئۇنىڭدىن كېيىن 119دىن 128-ئايەتكىچە بىرلىكتە ئۆگىنىمىز، قەدىرلىك قېرىنداشلار. قىيامەت كۈنى ھەر كىم ئۆزىنى ئاقلاشقا تىرىشىدۇ ۋە ھەر كىمگە ئۆز قىلمىشىنىڭ جازا ۋە مۇكاپاتى تولۇق بېرىلىدۇ. ھېچكىمگە زۇلۇم قىلىنمايدۇ. ئاللاھ بىر يۇرتنى مىسال قىلدى. ئۇ تىنچ، خاتىرجەم، رىزقى ھەر تەرەپتىن كەڭ تاشا كېلىپ تۇرىدىغان بىر يۇرت ئىدى. لېكىن ئۇ يۇرتنىڭ ئاھالىسى ئاللاھنىڭ نېمەتلىرىگە تۇزكورلۇق قىلدى. ئاللاھ ئۇلارغا قىلمىشلىرى تۈپەيلىدىن ئاچلىقنى ۋە قورقۇنچنى تېتىتتى. ئاچلىق ۋە قورقۇنچ كىيىم-كېچەكتەك ئۇلارنىڭ پۈتكۈل ۋۇجۇدىنى ئورىۋالدى. ئۇلارغا ئۆز ئىچىدىن بىر ئەلچى كەلگەن. ئۇلار ئۇ ئەلچىنى يالغانچىلىق بىلەن ئەيىبلىگەن ئىدى. شۇنىڭ بىلەن ئۇلار زۇلۇم قىلىۋېتىپ، ئازابقا يولۇقتى. ئاللاھ سىلەرگە بەرگەن ھالال ۋە پاك رىزىقتىن يەڭلار. ئاللاھنىڭ نېمىتىگە شۈكۈر قىلىڭلار، ئەگەر ئاللاھقىلا ئىبادەت قىلىدىغان بولساڭلار. ئاللاھ سىلەرگە پەقەت شۇلارنىلا ھارام قىلدى. ئۆلتۈرۈپ يېگىلى بولىدىغان ھايۋانلاردىن ئۆزى ئۆلۈپ قالغىنىنى، قاننى، توڭگۇزنىڭ گۆشىنى ۋە ئاللاھتىن غەيرىنىڭ ئىسمىنى ئېيتىلىپ بوغۇزلانغان ھايۋاننى. لېكىن تاجاۋۇز قىلمىغان ۋە ھەددىدىن ئاشمىغان ھالدا مەجبۇر بولۇپ قالغانلار ئۇلاردىن يېسە بولىدۇ. شۈبھىسىزكى، ئاللاھ مەغپىرەت قىلغۇچىدۇر، مەغپىرەت قىلغۇچىدۇر. تىللىرىڭلار توقۇغان يالغانغا ئاساسلىنىپ، ئۇ ھالال، بۇ ھارام دېمەڭلار. بولمىسا ئاللاھقا يالغاننى چاپلىغان بولىسىلەر. ئاللاھقا يالغاننى چاپلىغانلار ھەرگىزمۇ مۇرادىغا يېتەلمەيدۇ. بۇ ئازغىنە مەنپەئەتتۇر. ئارقىسىدىن ئۇلارغا ئەلەملىك ئازاب بار. ئى مۇھەممەد، يەھۇدىيلارغا بىز ساڭا ئىلگىرى زىكىر قىلغان نەرسىلەرنى ھارام قىلغان ئىدۇق. بۇنىڭ بىلەن بىز ئۇلارغا زۇلۇم قىلمىدۇق. لېكىن ئۇلار ئۆزلىرىگە ئۆزلىرى زۇلۇم قىلدى. بۇ يەردە، قەدىرلىك قېرىنداشلار، 300-ئىزاھاتنى، 118-ئايەتتىكى، ئى مۇھەممەد، يەھۇدىيلارغا بىز ساڭا ئىلگىرى زىكىر قىلغان نەرسىلەرنى ھارام قىلغان ئىدۇق دېگەندىكى 300-ئىزاھاتقا ئۇستاز نېمە دەپ جاۋاب بېرىپتۇ؟ ئىزاھات بېرىپتۇ، قاراپ باقايلى. يەنى، ئاللاھ تائالا بۇ نەرسىلەرنى نىسا سۈرىسىنىڭ 160-ئايىتى بىلەن ئەنئام سۈرىسىنىڭ 146-ئايىتىدە زىكىر قىلىدۇ. يەنى 119-ئايەتتىن 128-ئايەتكىچە بولغان بۆلەك، بۇ ئاخىرقى بۆلىكى، سۈرە نەھلنىڭكى، مەككىدە نازىل بولغان سۈرە نەھلنىڭكى. بۇلاردىن كېيىن شۇنى بىلگىنكى، رەببىڭ يامان ئىشنى بىلمەستىن قىلغان، لېكىن بۇنىڭ كەينىدىن تەۋبە قىلىپ، ئۆزىنى ئىسلاھ قىلغانلارنىڭ ياردەمچىسىدۇر. ئۇلارنىڭ بۇ قىلمىشلىرىدىن كېيىن رەببىڭ مەغپىرەت قىلغۇچىدۇر، مەغپىرەت قىلغۇچىدۇر، مەرھەمەت قىلغۇچىدۇر. شۈبھىسىزكى، ئىبراھىم بىر ئۈممەت ئىدى. ئاللاھقا ئىتائەتمەن ئىدى. ھەق دىنغا بۇرۇلغۇچى ئىدى. مۇشرىكلاردىن ئەمەس ئىدى. ئاللاھنىڭ نېمەتلىرىگە شۈكۈر قىلغۇچى ئىدى. ئاللاھ ئۇنى تاللىدى ۋە توغرا يولغا باشلىدى. بىز ئۇنىڭغا دۇنيادا ياخشىلىق ئاتا قىلدۇق، ئاخىرەتتىمۇ چوقۇم ياخشىلارنىڭ قاتارىدا بولىدۇ. ئاندىن كېيىن بىز ساڭا ھەق دىنغا بولغان ۋە مۇشرىكلارنى ئاندىن كېيىن بىز ساڭا ھەق دىنغا بۇرالغان ۋە مۇشرىكلاردىن بولمىغان ئىبراھىمنىڭ يولىغا ئەگەشكىن دەپ ۋەھىي قىلدۇق. شەنبە كۈنىنى دەم ئالىدىغان ۋە ئىبادەت قىلىدىغان كۈن قىلىش، بۇ توغرىدا ئىختىلاپ قىلىشقانلارغا پەرز قىلىندى. شۈبھىسىزكى، رەببىڭ ئۇلار ئىختىلاپ قىلىشقان نەرسە ئۈستىدە قىيامەت كۈنى ئۇلارنىڭ ئارىسىغا ھۆكۈم چىقىرىدۇ. سەن ئىنسانلارنى رەببىڭنىڭ يولىغا ھېكمەت بىلەن ۋە ياخشى نەسىھەت بىلەن دەۋەت قىلغىن. زۆرۈر تېپىلسا ئۇلار بىلەن ئەڭ چىرايلىق رەۋىشتە مۇنازىرىلەشكىن. رەببىڭ ئۆزىنىڭ يولىدىن ئېزىپ كەتكەنلەرنى ئوبدان بىلىدۇ. توغرا يولغا كەلگۈچىلەرنىمۇ ئوبدان بىلىدۇ. ئەگەر جازالىساڭلار، سىلەرگە بېرىلگەن جازانىڭ ئوخشىشى بىلەن جازالاڭلار. ئەگەر سەۋر قىلساڭلار، بىلىڭلاركى، بۇ سەۋر قىلغۇچىلار ئۈچۈن ناھايىتى ياخشىدۇر. سەۋر قىلىشنىڭ پەقەت ئاللاھنىڭ ياردىمى بىلەنلا بولىدۇ. ئۇلار قايغۇرمىغىن ۋە ئۇلارنىڭ ھىيلە-مىكىرلىرىدىن يۈرىكىڭ سىقىلمىسۇن. چۈنكى ئاللاھ تەقۋادارلىق قىلغانلار ۋە ياخشىلىق قىلغۇچىلار بىلەن بىرلىكتىدۇر، بىلگىدۇر، بىللىدۇر دەپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. شۇنداق قىلىپ بۈگۈن مەككىدە نازىل بولغان نەھىل سۈرىسىنى تاماملىغان بولدۇق. ئىنشائاللا، يەنە 1 سائەتلىك 30-قۇرئانى كەرىم ۋە ئىزاھلىق تەرجىمىسى فېيسبۇك قۇرئان ھالقىمىزدا. ئىسرا سۈرىسى مەككىدە نازىل بولغانىكەن. ئۇنىڭدىن كېيىن كەھف سۈرىسى مەككىدە نازىل بولغان، 110 ئايەت دەپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. ئاللاھنىڭ ئۆزىگە ئامانەت بولاڭلار. بۈگۈنكى 29-قۇرئان كەرىم ۋە ئىزاھلىق تەرجىمىسىدە بىرلىكتە ئەنەس ئالىم ئۇستازنىڭكى تەرجىمىسىدىن نەھىل سۈرىسىنى بىرلىكتە ئوقۇپ تاماملىغان بولدۇق. ئىنشائاللا، يەنە بۇ باشقا كەلگەن يېرىمىزنى داۋاملاشتۇرۇپ، يەنە داۋاملىق، ئىستىقرارلىق، يەنى بوشاشماي ئۆگىنىپ مېڭىشقا ئاللا بىزنى نېسىپ قىلسۇن. ھەممىڭلارنى ئاللاھنىڭ ئۆزىگە تاپشۇرىمەن. تۇتقان روزاڭلار قوبۇل بولسۇن. قۇرئان بىلەن ئۆتكەن، قۇرئاننىڭ مەنىسىنى تىڭشاپ ئۆتكەن ھەر بىر مىنۇتلىرىڭلار، سېكۇنتلىرىڭلار، ئىنشائاللا، بۇنىڭغا ئەمەل قىلىشقا ۋە جەننىتىگە كىرىشكە، ئاللاھنىڭ جەننىتىگە كىرىشكە نېسىپ قىلغاي بىزنى، شۇ يەرگە يېتەكلىگەي. ئەسسالامۇئەلەيكۇم.